con le valigie e con l'uccetto. Ibn al-Hasan scrive, salatu aslam, salatu qa alayhi wa ala abaihi, fi hadhihi sa'at wa fi kulli sa'at. Waliyam wa hafizam wa qaidam wa nasir. Dalilam wa aynan hatta. تسكنه ورزق عطوا وتمتعه فيها تبقى يا رب محمد وآل محمد وعجل فرجهم وصال مخرج آل محمد دي ذات اونچی صلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات اللهم لله صلاتو و سلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات المصطفى وشرف الأنبياء والمرسلين وجي صلوات دعا کردا مالک کونو مکان میرے عزیز دی پر خلوص پھوڑی وچھائی خرچ اخراجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول مولا اس دے مرحومین دے درجات بلند فرماؤ شہدائے کربلا دا سایہ نصیب تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چٹور آیا مالک منظور تے مقبول کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک او چودہ دا زوار نہ بن جائے خزانے غیب چوں مالک ہر مومن دی مدد فرماوے علی ولی اللہ پڑھن والے کسے دا محتاج نہ فرماوے ماشاء اللہ صبح دی مجلس شروع ہے گرمی دا موسم ہے سارا دن تساں سونی عبادت کیتی ہے ہن میں گلاں چ وقت نہیں لگاونا بٹ ڈائریکٹ قصیدہ پڑھ دو تاکہ ویلے نال تہاڈی جن چھوڑیے تساں اپنے اپنے گھراں نوں جاؤ مولا تونوں اس دا اجر عظیم عطا فرمائے امام حسین تانوں عزتاں دے وے مولا تانوں کربلا دا زوار بنا عزیز دا حکم ہے ایک قصیدہ میں امام حسین علیہ السلام دا پڑھیا کہ او قصیدہ ایک میں اس دے حکم دی تعمیل کردا تے او تو ادھا قصیدہ میں اپنی مرضی نال تے تھوڑا جیا مصحف پاک تے اہلی پن شروع پیا میں کردا کلام حسین دا ہے
ਸਿੰਘੋ ਪੈ ਸ਼ੁਰੂ ਪਿਆ ਮੈਂ ਜ਼ਹੂਰ ਹੋਇਆ ਤ੍ਰੈ ਕੂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੇ ਖਰਜ ਤੁਹਾਡੇ ਝਿੱਕੇ ਨ ਬੜੀ ਦੇਰ ਹੋ ਗਈ ਮੈਂ ਤੇ ਸੁਣਨ ਲੱਗਾ ਸਲਵਾਤ ਦਾ ਖਰਜ ਝਿੱਕਾ ਨਾਰੇ ਦਾ ਖਰਜ ਝਿੱਕਾ ਕੋਈ ਤੁਸੀਂ ਥੱਕੇ ਛੱਕੇ ਹੀ ਬੈਠੇ ਹੋ ਮੈਂ ਇੰਝ ਕਰਾਵਾਂ ਜੋ ਤੂੰ ਲਾਲਾ ਤੂੰ ਕਮਾਲ ਹੈ ਇਹ ਕੋਈ ਗੱਲ ਹੀ ਹੈ ਸਪੀਕਰ ਦੀ ਬਾਈ ਇੱਕੋ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਘੱਟ ਕਰ ਬਾਬਾ ਦਾ ਹੀ ਮੈਨੂੰ ਕੱਖ ਸਮਝ ਨਹੀਂ ਪਈ ਹੁੰਦੀ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦਾ ਨਸੀਬ ਚੌਦਾਂ ਚੋਂ ਹੁਸੈਨ ਦੇ ਵੱਖਰੇ ਨੇ ਹੁਸੈਨ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਹੀ ਵੱਖਰਾ ਹੈ ਹੁਸੈਨ ਦਾ ਮਕਸੂਮ ਹੀ ਵੱਖਰਾ ਹੈ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਸਾਰਿਆਂ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋਇਆ ਇਸੇ ਹਵੇਲੀ 'ਚ ਹੋਇਆ ਮਗਰ ਸ਼ਬੀਰ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋਇਆ ਸ਼ੇਰ ਪਿਆ ਪੜਦਾ ਅਲੀ ਬਚੜੇ ਨੂੰ ਪਿਆਰ ਕੀਤਾ ਨਬੀ ਝੂਲਾ ਤਿਆਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਹੁਸੈਨ ਦਾ ਮੁਕੱਦਰ ਵੇਖ ਲਏ ਅਲੀ ਬਚੜੇ ਜ਼ਮਾਨਾ ਕਿਆ ਜਾਣੇ ਮਕਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਹੈ ਜ਼ਮਾਨਾ ਕਿਆ ਜਾਣੇ ਮਕਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਹੈ ਖੁਦਾ ਵਾਂਗੂ ਹਰ ਜਾ ਕਯਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਹੈ ਉੱਚਾ ਬੋਲੋ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਹੋਰ ਖਰਜ ਵਧਾਉਣਾ ਹੈ ਸ਼ੇਰ ਪੜਦਾ ਅੱਛਾ ਹਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਹੱਥ ਤੇ ਹੁਸੈਨ ਇਹ ਅਮਲ ਜਿਹੜਾ ਮੈਂ ਖੜਾ ਕਰੇ ਨਾ ਇਹ ਨਬੀ ਕਰ ਰਹੇ ਤੇ ਬੜੀ ਦੇਰ ਕਿਦਾਂ ਹੀ ਭਾਰ ਲੱਗ ਗਿਆ ਭਾਰ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਸੀਨੇ ਨਾਲ ਲੈਂਦੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਮੁੜ ਸੀਨੇ ਨਾਲ ਲੈਂਦੇ ਮੁੜ ਚੁੰਮਦੇ ਨਾਲ ਬੈਠੀ ਆਈ ਉਮੁਲ ਮੁਸਲਿਮੀਨ ਹਜ਼ਰਤ ਐਸ਼ਾ ਮਾਈ ਐਸ਼ਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਇਹ ਬਾਕੀ ਬੱਚੇ ਆਉਂਦੇ ਰਹਿਣ ਇਹ ਕੋਈ ਨਵਾਂ ਬੱਚਾ ਹੈ ਇਤਨੀ ਦੇਰ ਹੋ ਗਈ ਹੈ ਇਤਨਾ ਪਿਆਰ ਕਰਨ ਦਾ ਕਿਆ ਮਤਲਬ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਹੀ ਤੇ ਕਾਇਨਾਤ ਵਾਸਤੇ ਪੈਗਾਮ ਦੇ ਕੇ ਜਾ ਰਹੀਆਂ ਸਿਲਾ ਉਕਬੇ ਹਿਸਾਬ ਦੇ ਸਾ ਨਵੇ ਹਜ ਦਾ ਸਵਾਬ ਸਦਕੇ ਸਦਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਮੌਲਾ ਰੰਗ ਲਾਵੇ ਬਿਸਮਿਲਾ ਜਿਉਂ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਸਿਲਾਈ ਨਵੇ ਹਜ ਦਾ ਸਵਾਬ ਕਿਉਂ ਹੋਸੀ ਹੱਕ ਤੇ ਖਰਚਾ ਤਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਜਿਉ ਹੁਸੈਨ ਹਸ਼ਰ ਤੋੜੀ ਚੱਲਣਾ ਹੈ ਤੂੰ ਆਮ ਹੁਸੈਨ ਦਾ ਹੈ ਅੰਬੀਆ ਔਲੀਆ ਵੀ ਨਹੀਂ ਪਾ ਸਕੇ
گل تیری میری نہیں، گل ہے نبیاں تے ولیاں دی، انبیاء نبی، اولیاء ولی، نبیاں تے ولیاں دی گل پیہ کردا. قرآن دی قسم بابا صادق شاہ جگر ٹھرے تے دعا کریں، فقیر سید ہے، بڑا مخلص سید ہے، مدا خان ہے، مولا زندگی کرو، مولا بچیاں دے نیک نصیب، تواڈے ساریاں نوں مولا رنگ لاوے. میں نبیاں ولیاں دی گل پیا کرے نا، بس وہ قصیدہ سننا ہے، لطف آوے سی. اج تے تو ربائی نہیں پڑھی، انبیاء اولیاء نہیں پا سکے، انبیاء اولیاء نہیں پا سکے، انبیاء اولیاء نہیں پا سکے، انبیاء اولیاء نہیں پا سکے. کیا خبر تیرا من سب ہے کیا فاطمہ، نہیں پا سکے. کیا خبر تیرا من سب ہے کیا فاطمہ، جیڑی پنج تن دے سر تو وی اچھی ہووے، جیڑی پنج تن دے سر تو وی اچھی ہووے، بس ہے دنیا تے تیری کسا فاطمہ. بولو، بڑی مہربانی. الفاطمہ تو ام ابیہا، فاطمہ اپنے باپ کی ماں ہے. ام ابیہا دا ترجمہ پیا کردا، کوئی کرے سی وکی میں ایندا سامنا، پیار کی تس حبیبے خدا کوئی میں، پیار کی تس حبیبے خدا کوئی میں، بن گئی اپنے بابے دی ماں فاطمہ. سبحان اللہ. زندگیوں بھی مولا سلامت رکھے، تینوں غازی رنگ لاوے. اچھا میرا شیر تے سن لا، ایک لفظ ہے اون. کیا لفظ ہے اون؟ اون ناد علیم مظہر العجائب، تاجدہ اون نلا قفن. لفظ اون آیا جی، نیب نہیں کرو آیا یہ جڑا لفظ اون ہے، اس اون دا معنی ہے مددگار، مدد کرنے والے کو اون کہتے ہیں. میں سین دا قصیدہ کھڑا پڑھدا، شیر پیا پڑھدا، اے زمین کرم ماں ندی اون ہے، نبیاں دی مشکل تلینداری ہے، جیڑا نبیاں دی مشکل تلینداری ہے، او علی دی ہے مشکل
کشا فاطمہ مہربانی بڑی مہربانی زندگیوں بھی اور ایک لفظ ہے نیوا کیا لفظ ہے وہ چھوڑو میں تیرے میں اٹھیا تو آپس سے گلاں کرنے لگے ہو لفظ ہے نیوا نیوا مانا ہے جھکا مولا رنگلا بھی ادلے پاسو نیوا ہی بھائی جھکا ہی تو کچھ کر لے نیوا نہیں ہوندا اے جھکا نیوا ہن ویکھنا ہے لفظ تے عام جی ہے ساڈا اپنا لفظ ہے نیوا ویک شیر نو اس کیسی خوبصورتی دا لباس پوائے شیر پیا پڑھدا سیدا دی کریمی دا اعجاز ہے نہیں ہوندا کدی ہوندا پنجابی نیوا نہیں ہوندا کدی کر چھوڑے دی ہے جے کو دعا فاطمہ کیوں جی لطف ہے ہوندا پنجابی نیوا کر چھوڑے دی ہے جے دعا فاطمہ ہزار بار دھی آوے آ بابا اٹھی کھڑوے ہزار بار بابا دروازے تے آویا رک کے پوچھیا او بچڑا اجازت ہے میں اندر لگاواں کوشش کری وے تہان جاندی ہے میں تا ہر چھوٹی وڈی بہلے سے جو ایتھے حاضر ہونا بار بار اس واسطے میں ایک میرے کول تے ذاکری ہوئی نہیں جی میں ذاکراں ذاکری کیتی میں تے آپ منگتا درویش بندا سادہ بندا میرا ایمان ہے اسے اکھ چو ہنج بہران دیے جڑی اکھ دے اگو زہرا دا رومال آوے حسین دی ماں دے رومال دی زینت واسطے ایک ہنج لگی آوے مولا حسین راضی ہو جاوے مجلسے بان دا مقصد ہی پورا ہے اللہ تیرے بابے دے درجات بلند فرماوے مولا تیرے مرحومین نو جوار احمد جگہ تاف سارا سال دی محنت ہے ماشاءاللہ بہت مصروف مہینہ ہے اے نیت دی بات ہوندی ہے فصل دا مہینہ آخر تک مجمع امام حسین تو اللہ ٹرایا قبول فرماوے دھی دے دل وچ گل بہ گئی جو میری ایڈیاں عزتن بابے دے ٹر ونجن دے بعد میں جتھے ویسا لوگ میری تعظیم کر دے بابے دے دربار چاوے آ سردار اٹھی کھڑوے قرآن گوائے اپنی جاؤ تے دھی نو بہاوے آو جے تائیں دھی بیٹھی راوے آو محمد کھڑا راوے ہتھ بن کیا کیا بابا اصول تے پیو آدی تعظیم دیاں کر دیاں نبی فرمایا میری مجبوری ہے جڑے ویلے تو آنی ہے اللہ دا حکم نہ حبیب اٹھی میری کنیز آ گئی ہے دھی دے دل چ گل بہ گئی بابے دے باؤ میری تعظیم ہو سی تیرے ماتم دی قسم ہویا کیا ہے بات بات دے ظلم دمیل پیا ہائے ماتم قبول ہوئی سینڈ راضی ہوئی تھوڑی جا میک تلے کر کھلو زندگی دراز ہوئی
ਸੰਤਾ ਇਹ ਗੱਲ ਖਾ ਗਈ ਹੈ ਬਾਦ ਬਾਬੇ ਤੇ ਜ਼ੁਲਮਾ ਦਮੀ ਲੈ ਪੀ ਮਲ ਬਿਮਾਰੋ ਨਹੀਂ ਇਹ ਕਰੇਂਦੀ ਰਹੀ ਇਲਤਜਾ ਫਾਤਿਮ ਆਪਣੇ ਮੇਕਅਪ ਚਿਹਰਾ ਬਿਮਾਰ ਨਹੀਂ ਉਹ ਬੰਦੇ ਮੇਰੇ ਜਨਾਜ਼ੇ ਚ ਨਾ ਵਿਣ ਨਾ ਘਰ ਆਓ ਕਿ ਮੈਂ ਕੁਮਾਰ ਹਾਏ ਯਾ ਅਲੀ ਮੇਰੇ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਐਲਾਨ ਨਾ ਕਰਾਵੇਂ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਉਹ ਮੀਆਂ ਇਹ ਵੀ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਕਿਹੜਾ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਕਾਤਿਲ ਹੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਤੇ ਮਕਤੂਲ ਹੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਇਹ ਜਿਹੜੇ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਕੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਆ ਜਿਹੜਾ ਹਾਲ ਕੀਤਾ ਨਬੀ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਸੱਤ ਬੰਦੇ ਨਬੀ ਦੀ ਧੀ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਚ ਨੌ ਬੰਦੇ ਅਲੀ ਦੇ ਜਨਾਜ਼ੇ 17 ਬੰਦੇ ਹਸਨ ਦੇ ਜਨਾਜ਼ੇ 13 ਬੰਦੇ ਤੇ ਹੁਸੈਨ ਉਹ ਗਰੀਬ ਹੈ ਜਨਾ ਜਨਾਜ਼ੇ ਕਹਿ ਨਹੀਂ ਛੱਡ ਇਹ ਪੰਜ ਤਨ ਪਾ ਕੇ ਓਹੋ ਇੱਕ ਵੈਂਡ ਕਰਾਂ ਬਈ ਹਰ ਰਾਤ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੇਰੀ ਕਬਰ ਤੇ ਘਿਨਾ ਵਸੀਤਨ ਅਗਰ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਕੋਈ ਸੁੰਨੀ ਬੈਠਾ ਹੈ ਤਾਂ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦਾ ਵਸ ਤੈਨੂੰ ਨਬੀ ਦੇ ਕਲਮੇ ਦਾ ਵਸ ਤੈਨੂੰ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਵਸ ਹੁਣ ਤਾਂ ਰਾਤ ਹੋ ਗਈ ਹੈ ਜਦੋਂ ਸੁਬਾ ਮਸਜਿਦ ਜਾਵੇ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪੇਸ਼ ਨਮਾਜ਼ ਦੇ ਸਰ ਤੇ ਕੁਰਾਨ ਰੱਖੇ ਆਖੇ ਮੈਂ ਰਾਤ ਮਜਲੇ ਸਗੀ ਮੇਕ ਜ਼ਾਕਿਰ ਖੜਾ ਪੜਦਾ ਮੁਸਲਮਾਨਾ ਜ਼ਹਰਾ ਨੂੰ ਬੜਾ ਮਾਰੇ ਕੁਰਾਨ ਦਾ ਨਾ ਇਹਦਾ ਸੌ ਕੌਣ ਹੈ ਜਿਨਾ ਬਤੂਲ ਰੁਆਈਏ ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਰੇ ਰਲਸੋ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਸਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਆਖੇ ਜ਼ਾਕਿਰ ਪੜਦਾ ਖੜਾ ਹੀ ਮੁਸਲਮਾਨਾ ਦਰਵਾਜ਼ਾ ਘੁੰਭਾ ਲਾਈ ਆਈ ਬੰਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਸੱਟਾ ਨੇ ਨਬੀ ਦੀ ਧੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਆਈ ਜ਼ਹਰਾ ਪਸਲੀਆਂ ਤਰੁੱਟ ਗਈਆਂ ਮੋਹਸਿਨ ਸ਼ਹੀਦ ਬਲਾ ਹੋ ਵੀ ਮੌਲਾ ਜਾਈਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਸਲਾਮਤ ਰੱਖੀ ਖੁਦਾ ਜਾਣਦਾ ਹੀ ਮੁਕਰ ਤਾਂ ਸਕਦੇ ਨਹੀਂ ਦਰਬਾਰ ਜੋ ਗਈ ਹੈ ਜ਼ਹਰਾ ਬਸ ਇਤਨਾ ਆਉਣਾ ਤੈਨੂੰ ਜਵਾਬ ਮਿਲ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਰੋਕਿਆ ਵਹਿੰਦਾ ਹੈ ਸ਼ੀਆ ਦੀ ਮਹਿਲੇ ਸੇ ਚੁਣਾ ਗਏ ਕਰੋ ਸ਼ੀਆ ਗੱਲ ਵਧਾ ਹੀ ਵਧਣ ਗਈ ਹਾਈ ਦਰਬਾਰ ਹਾਏ ਹਕੂਮਤ ਦੇ ਕੋਈ ਮਸਲੇ ਆਏ ਮਸਾਇਲ ਹਨ ਮੌਕੇ ਤੇ ਹੱਕ ਨਸ ਮਿਲਿਆ ਮਗਰ ਬਾਅਦ ਚ ਉਹਨਾਂ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲਈ ਆਈ ਸ਼ੀਆ ਗੱਲ ਵਧਾਈ ਵਧਣ ਜ਼ਹਰਾ ਰਾਜ਼ੀ ਗਈ ਹੈ ਅਗਰ ਆਖੇ ਰਾਜ਼ੀ ਗਈ ਹੈ ਉਹ ਕੁਰਾਨ ਉਹਦੇ ਸਰ ਤੇ ਰੱਖੇ ਆਖੇ ਕੁਰਾਨ ਦਾ ਨਾਂ ਹੀ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਚ ਬੈਠਾ ਹੈ ਅਗਰ ਰਾਜ਼ੀ ਗਈ ਹੈ ਤਾਂ ਇੰਜ ਕਿਉਂ ਆਦੀ ਗਈ ਹੈ ਇਆ ਮੈਥ ਮਿੰਨਤ ਲਾਵੇ ਰਾਤ ਨੂੰ ਜਨਾਜ਼ਾ ਚਾਵੇ ਕਾਤਲਾਂ ਨੂੰ ਆਵੜੇ ਨਾ ਦੇਵੇ ਮਾਤਮ ਕਰ ਯਾਰ ਆਖੇ ਅਗਰ ਰਾਜ਼ੀ ਗਈ ਹੈ ਤਾਂ ਇੰਜ ਕਿਉਂ ਆਦੀ ਗਈ ਹੈ ਇਆ ਮੈਥ ਮਿੰਨਤ ਲਾਵੇ ਹਾਏ ਕਾਤਲ ਨੂੰ ਆਵੜ ਨਾ ਦੇਵੇ ਮਾਣ ਮੇਰੇ ਮੁੱਖ ਗਏ ਸਾਰੇ ਦੇਵੇ ਮੇਰੀ ਕਬਰ ਤਪਾਹ ਕਈ ਸ਼ੱਕੀ ਨੂੰ ਬਾਹਵ ਨਿਜ ਹੱਥ ਲਾਵਣ ਨਾ ਦੇਵੇ ਖੁਦਾ ਤੂੰ ਅਦਲ ਕਰੇ ਸਾ
کفن رنگی میں دکھے سا دعا منگی کر شالا او ماں نہ مرے جانے چھوٹے چھوٹے بال ہو گئے. رات ہو گئی ہے اسے ویلے دا وینڈ کر دا اگر ماں مر جاوے جڑے چھوٹے بال ہوندے نے چھوٹے بال انہاں نوں ماں اگے پیچھے یاد نہ ہی آوے بھکھے تسے رہندے نے پے اس لے بڑی یاد آندی ہے جدوں آندے سمن دا ویلا ہو. ماں امیر بچیاں دی مرے یا غریباں دی ماسیاں پھوپھیاں چاچیاں گھر والیاں آویندیاں بالاں تسلی دیندیاں جڑے بندے ہن تائیں ہے نہیں کیتی تینوں غازی دا واسطہ ہے بول کے جواب دے چوکیاں بھینا ہیں بطول دیاں چوکھے بھرا ہیں زہرا دے بھلو جڑے نہ بالن تسلی دے ملو ادھی رات لے جنت البقیع چ دفن کر کے مولا علی گھر ہیں گھر علی دے گھر چ روشنی کوئی نہیں اندھیرا ہائی سناٹا چھایا ہویا ہائی مدینے والے ستے پے ہیں ہے ظالم دے بچے آ یہ تیری مسلمانی ہے نبی دی 400 دھی آکھ میں منن نو تیار ہاں تیں ہک نو اتنا روایا تے ستایا علی روندو یا زہرا نو دفنیندا ودا ہے تینوں پتہ ہی کوئی نہیں مدینے گھر آئن نہ گھر سین نو دفن کر کے قرآن دی قسم ہی زمین ہلی ہے مولا نے مصلی پایا تہجد پڑھا فضا وین کیتا ہے حوراں دے وال کھل گئے یا علی لٹ پے گئی علی پر میں نے فضا لٹی تا میں پہلے گیا کوئی نمی لٹے ہاتھ بن گیا دے مصلی چھوڑا وے کو حسن مٹی دے سنگا میری دھیاں ڈر جاویں ادھی رات جنت دل بکیا چاویں ماں دی قبر تے سندا پی ہے جڑا بندہ صبح تو ہن تائیں ہے نہیں کر سکا علی بھج کے حسین تے جھلن زمین ہلیے کن لاوے تماد کبر تے منہ رکھ کے پیادہ کیویں چھکنی ہے مرچی اکبر دیوا کیویں اصغر کو ہائے آدھے کیویں چننن ٹکڑے سینڈ چادر دا واسطے پھوڑی بچھائی خرچ خراجات نظر نیاز قبول فرما میرے عزیز تنویر عباس دے بزرگان دے درجات بلند فرما مولا حسین دی جتی دا صدقہ جتنا خرچ خراجات ہویا مولا اس دا اجر عظیم عطا فرما بچیاں نوں رنگ لاکھ کاروبار رزق وچ برکت فرما دن دگنی رات چگنی ترقی فرما ماسٹر لیاقت حسین بیمار ہیں بیمار کربلا دا صدقہ مولا نوں شفا کلی عطا فرما تمام مومنین جتنے بیمار ہیں مولا شفا دے بے اولاد اولاد نارینا عطا فرما بانی مجلس نو مولا نال عزیزاں بھراواں دے آباد تے شاد فرما تہاڈا ٹرایا قبول ہووے امام زمانہ دا ظہور ہووے اللہم صلی علی محمد و آل محمد و آل محمد.